شاهد، تون منهنجي سالگرهه پارٽي ۾ ڇو ڪونه آئين؟ مون توکي دعوت به ڏني هئي. سڀ آيا تنهنجي پڇا ڪن پيا. سڀ پڇن پيا تنهنجو دوست شاهد ڇو ڪونه آيو؟ ساجد. بس بس صفائي ڏيڻ جي ڪا به ضرورت ناهي. تو ثابت ڪري ڇڏيو آ تون هڪ وڏيرو ۽ پئسي وارو آهين مان هڪ غريب آهيان. اڄ کان پوء ڪو به واسطو ناهي توسان. جيڪي به مون گفٽ ڏنامانء مون کي پنهنجا واپس موڪل. ساجد! ساجد! ڀوتار! حڪم ڪر تون ته هڻانس موچڙا. ايڏو گهٽ وڌ ڳالهايو آ توسان. تنهنجي اها مجال تون منهنجي دوست کي موچڙا هڻندين. مان وڏيرو آهيان اها الڳ ڳالهه آهي. هڪ دوست آهيان اها الڳ ڳالهه آهي. اسان دوستن جي وچ ۾ ڪنهن جو ڪجهه به نه وڃي. دوست سر جو تاج هوندا آهن. هن جو ايترو به حق ناهي جو هو مون تي ڪاوڙ ڪري سگهي. مون کي خبر آهي هو مون کان پري ڪيڏانهن به ڪونه ويندو. ساجد، توکي خبر آهي ته تنهنجي وڃڻ کان پوء وڏيرو تنهنجي گلا پيو ڪري. چئي پيو ته ساجد سڃو ٿيو آ تڏهن ڇتو ٿيو آ. توکي ڇا لڳو تون اها شيطانگيري ڪري اسان کي وڙهائي سگهندين؟ مون کي خبر آ هو منهنجو دوست آ، اهڙا لفظ ڪڏهن به ڪونه ٿو ڳالهائي سگهي. ٽر هتان نه ته اهڙو ڪم ڪندوسانء. ياد ڪندين. شايد ويهه اچ. ڪاڏي ساجد ڪاڏي؟ هوٽل تي هلون ٿا، چانهه پي موٽي ٿا اچون، ويهه. دوستي هڪ خوبصورت ۽ انمول رشتو آهي. ڀروسي ۽ اعتماد ۽ اعتبار جي بنياد تي هلندو آهي. ڪنهن جي ٻڌل ڳالهه تي هڪدم يقين ڪري پنهنجي دوست کي نه ڇڏيو.